زانتانا أب حقنيا تاريخ زتدرخ مصحف صحفيم አዲሱ ዓለማየሁ ያፒ ማፒ ዘንታዊ ሰለሞን ገብሩ ዛንታና መበል 50 ክፋል أبو أنا برختي أيام بزعب عود زحتتون حتون عي كل جزء زت حساسبني وش تأيزر بشان قداي ولا كنت قنم جناب متعر رئيس لزلنا دحرستو السنة جزء تملسوا أتصارينا كنت أن حكومي ناس لزبلونا أي تسفاجير سقيل معلتك سابز أكل زت بزل خنبر سناي فقادو من تقوينو أتصالي ولا مسؤوم بحوار كينا دهايو دقيمنا خن حتى تنبر عنون بمحازاي الصدق أسيني زلخو بالكوم ناتيس أجمع منورن وكينات تجميري لون بوتها لقيقوم نابكال خي خدوم بر نسوس دحن عايزة قال إكرسنا حليفنا نبرختون حيزنا ياخن كيد نيرنا تخونا تاتري آخذ كأبس أتودي بلوني زفاف زبالكوت الناس تخاخلوم بزعب عوت بزح خاتوني بزح كزاربون سلا زيد لكم نافري مودكم ده هيك تسمعوا لكم دو كميلو دحن ديو إلى جمرنا يوقعي ناودم كيركوم قدم ميلو قد ما خلته ورح يزخون ملأخت سديدو نيرو أيا يوخا خن عوتينا يتجنق قسن بزعبا يتحسب له بسبب ملأخت سديدو اللي نيرز ودي قن مو خميل كاك قسن حنا اسم خالنا يونيرنا توم دك انا دق ابس حيت قر قديف ناس بيننا هامي الراس كوسدنا تودي تزلنا يخنتات هاميلو كرس لهرس ليل صلاتنا ملينا خيطفانا دقنا بعوت كي تملسوا عوت تግራይና خير انا تግራይ ملي حرا خي وصتنا يز كله مسوات فر خير انا ينهرسي هو هاميلنا خنهرس هاميلو خيراس كوسدنا ودي دق خبره حديكا دو يهرس اتا حزب خغنا لامبربت خي تملسو دو هراس يوسدكا ارخميلو اتا حصانات قلعو حراسات بطميت لاموتادو كهرس بلوني دقيمهم بعلوم حاتيتهم بعلوم الناملسو أبتلع الدبر جزءهم كوينا طعم نفاس كتما مقال الناس تمقرنا مريت الناس المتات حيبوت عنا لغغات ناب سفر النقط وتنتتكيد تنزوال دا زلوا سرحن ودين قعتن قعيتن نوعو حاراس رأيوتا تباهلنا تتصوعنا ندن ودن كرئيتان تي مسيات مارحنا ناب تبرخت زلاتو كفل دمواتنا ولادي زاقوالي بسلام كوعتا قلاقلكي إلهم جنبارا دنينهم سعموام اتهصانخو مقوت باهيلو اتننستي شفافينو نؤزلوا لسلوس چرقي قلع بيلوم ገጹም ስራአዩም ካመጠን ለዓለት ሐጉሶም ተመስገንካ ጎይታይ አብዚ ጭንቅዚ ብርሃን ለራኸኑ ጎይታይ ማዓረይ በመባል ንፈጣሪኦ መመስገኑ أنا تحواسي بزيحو انتاي كبل كم زلن طفيوني قال كيتزاربكو دنن يلم نبرخت حقي فسعمكوام اتهصان انون انتريو افو افنچو عينو دارغا كله نغرو كوفيلو نعوت نبو يزمسل عوت محزاي حزي مسانان تزنبرس عينو بعينو ريو كما يمتحوسم كما يكون مبلم كما يلو حوسو مغلصم من ابعدو ويس مسحقم معللدو ويس بتحوس افو حيزو سق مبلم እና በልኩነት ህፃንና ደጋገምኩ አይኑ ጠመትኩም አታኸመይ ዛጓለይ ኮፕ ገራዱ ኸፈበለቶ ኢሎም አያ ሐውስ ቀልዲ አምሲሎም ሐተቱኒም ሓደ ግዜ ናብ ህፃን ሓደ ግዜ ናብ ብርክትን ናባይን ናራዩም ኮፕን ከለር ኮፕን በር በልኩዎም አንውን እናስሐኩም አያ ብርክቱ ጓሎም ጠኒሳ ተባሂሉ ሰምዑሉ ማዓልቲ ዝነበሮም ኩራን ሕርቃንን ዘኪረም مستحزلهم حقوسن دستان وداريرم بيني فيش خبالكم كل نجر عوت يزمسل قرب أب جنبارو رافنشون نادي حيزنبر بالكوم كمسيلم وحق خاز ودي تجاجخان زاقوالي فنشا أنا يبقى حيزا بتزواري ودقوالي نايو يحيزو مالتكويو يلوم سيحو ما سحقونام عوتون عينو ناين بيتو يحيزو إلا كزارب حسيبة مليسس قبلكم
بزعب عاوت وقعن تجميرنا كابزلنا يوني حاقوسن سحقن صوتا وصينا ناب حزنن بخياتن كينأتو إذا معلت حاقوس كي تبرزيلم زرباي كاب جاف ملحسي ملسكوهم برخت خري أنكلخو كابتن حرس دخام وتعم تعنقا أبصبق كنتات ولا كوان تحلوت بزعب عاوتن حسبت مثلني أمونغو قلي فززنا بلت بحساب هلم يعتبل حكام أبزح زي نحاقوس ساعات اتي كاب لبت فوتون التفكر والمحازقة أبقونا زي مهلاو بخرودو بعينو زي مرأيو حاقوسا ملو كم زي قبرو فلتيوم أيا قالهم أمونغو قلي كتبلن كلا بزعب عاوت تحسب كم زلاس لزردقهم كي تنبعي لهم مثلني سميع خازي منوني عبيتو وقعتات بتتعوم لازقهم النوازيو إنا قلدو قوال عادك إيسو يزلو دمت غنسو خي تربشوو نعستنا بزقعات قريولو كساب النبهال كبدنا كساب زقسل الناس حقو معلتنا أتصبقوهم نابز عالم زي أبو زحات متشوم بزحات حالفهم يوم نهيوت عدت جن دوي بلن يقتل اللوم نهيوت المتون ترقم زطف سبات نابز عالم نمنتاي متيم أنا منيم نمنتاي علامة خطفت إرم نمنتاي يموت نيمن باري مغنيات كان تايو النابلو زحاتو بزحاتيو كب على جميروم بنتاروم زي حسابا يتحسب وي زي حتات يتحتت شارك خادر بيخا خيتعبد النابلم بزعبا هيوتون نابزا مدرز متسألو كونتات زي قدسو زي مرامر نمنتاي توليدا نمنتاي كيموت هلو خزبل حتو زي تحساسبوم توليدو مدراو تانحيتو وديو زموتون أي سآنن نايمن باري ترقوم انتايو نمنتاي تفتيرم نمنتاي يموت إيلو نزحات السب تسقال لملسيم اندعم باليو تبلن نيرام أدي نمنتاي تفتيرنا نمنتاي نموت مسموتنا داق ماي كم في التردينا نابلكو بحطوتات مخ كبلان كلكم زودي اتحاسبنا خنقيرو زي نخيل كابنا يود سبناي محساب عق من العلي زخونه ناي تفطر حقي كم زلو امين الكم قبالي زواص بزو حيت حتى تيتمرامر خيت عبدني تبلن نيرام اتالوه ولادتي لومي ونغيرك حسبن كلكم اندعيلا تملس لي زنبرت حقا مغنياتو كسابتا بهيوت ننبر استفقدت لنا جزم بمنقد دستان حزنن ان حلفنا تخنسر حازق بأننا سريحنا استوهابتنا مدراو جزم سودانا أبزي حسبنا يساعات معلتن أمتن نخن موتينا تفتيرنا أبزنا هيوت كعزوزي قليوت عمنا برانا نبرا متشيوت عم بليعو بخبار نايرسا صندوق تعشيقو يحلف قليو دمام بزح كرتاتيلو كي حالف اللوف قدو شانطورا قدال وديعو يحلف مرير حكيم هزب تقراي كم قالوا تزبطات علم أبعدو مريتو حارسو زريو كحفز كم عبل كعبيم فابريكاتات كانت كسلتن نخ عالم نزبنات نبرا خبيروهم كابيدنا بأفنا نبرم كوينات الناس ألقو قندمام نزبنات كاب كوينات كي تفلي كابت انت جميرو سلامن فتحن سينو سنسن نابلم من بارك غير زي كإلنا هوت عدد كوينوو يقتل اللوم سلام رخيبو حالفلو نابرو هوتو كي يستمقر بسنك مرحتي عبجنك المكران سدت دخنتن وديقو كساب حلفتو كي حالفلو زموتا تقراواي بوزحيوم كابجيك زي مهارون دحري تنبر نقدمي تاريخهم حاسيبهم نولدتات تقم وسانتات زي قمتو عقمن هفتن تجارون تجراين زي تردو مرحتي نا تباريو عرسو خي خيل صقعتنيا خوينو ابنشتي تخرمي ونقيسون خرقه تساريح اليوم بسنك زخينات لومي كل سب كابدك اسو زنقحيو زمسل انت اينا خوينا نزبنات نات قتلنا نات تسددنا ننبر زلنا إلو كحسب كحتتيو جميرو زلوم بزعبا حلوف أب تقراين تقارون ببقوانو استفتصمم مسكح كحقف عتات تاريخ نازكرم عمت مرات النات قسم شمرحتن نقصاتن النات أرحم منابل على تقراي انتاي فتسيمو النابلم مزراب جمير يوم كاب حلوف جيقاتاتو زتا مهارة يزمسل نحنا اينا حواتنا يخون فتوتنا يخون النابلنا نتسقعوم ككندوم نموتلوم زتان حنا نبر نسوم دا أخاب كأدم جميرو ما نتسارنا مخانوم تردي إنا نديو مريتنا تاريخنا نبرنا عنا بهيوت كنا نبر مع زيدو لينا خوينوم إلو محتاج جميرو اللولومين سريحنا نخبر مننتنا تاريخنا نقفلت وزركب كاب تقعتنينا تلاقينا عرسنا خنكلن كلنا نتعنتنا ونكن أوج نايب علينا أن نبلا هاجر كنونن كلنا أيو نابزبل حساسبا أيو متيزلو حزب تقراي كاب دقيم كتيلو منا باريرو منام
ጥሪትና ሕዲጎምና ፋብሪካና ቃጺሎምልና እናበልና ምስ ዕሾኽ ዓጋም ተጸጊዕና እንነብረሉ ጉዳይ ደው ክብል ኣለዎም ኣብ ክንዲ ዘላቕ ፍታሕ ምንዳይን ትግራይ ክመርሑ ዝኽእሉ ዓቕሚ ዘለዎም መራሕቲ ምፍጣርን ኩናት ኣብ ዝመጽእ ቁጽሪ ተደፊእኻ ቁዛምን መረረትን ደው ክነብል ይግባእ ናይ ባዕልና በባዕልና ትውነን ብሰላም ክንነብረላ ንኽእል ዓዲ ንህነጽ እንታይ ከይጎለና ሰሪሕና ንበልዕ ህዝቢ ክንደይ ግዜ ክንነብእ ክንደይ ግዜ ኸ ናብ ኩናት ክንኣቱ ክንደይ ግዜ ደቅና ንኩናት ክንግብር ካብ ሎሚ ኣኽለና ሰላም ልምዓት ዕቤትን ለውጥን ኢና ንደሊ እናበለ ድምፁ ሓፍ ቢሉ ምዝራብ ጀሚሩ እዩ ዘሎ ወለዶ ሎሚ ወለዶ ትግራይ ሎሙን እቲ ቀደም ኣብ ልዕሊ ወለድና ዝተፈጸመ ግፍዒ ብታሪኽ እንፈልጡ ሰይጣናዊ ፍጻመም ኣብ ናትና ዕድመ እውን ኣጋጢሙና ብዓይንና ርኢናዮ ኣለና ኣብ ቀጻሊ ወለዶ ከይድገም እንታይ ንግበር እናበለ ህዝቢ እውን ክሓትት ጀሚሩሎም እንተስ ብቓልስና እንተስ ብኻልእ ምኽንያት እቲ ኣብ ልዕሊና ዝፍጸም ዘሎ ግፍዕታት ግዚኡ ሓልዩ ከይርሳዕ በሰላ ገዲፉ ናይ ሰብ ህይወትን ንብረትን ኣጥፊኡ ትግራይ ንድሕሪት መሊሱ ምሕላፉ ኣይተርፍን ካብ ሕሉፍ ጌጋና ተማሂርና ቀጻሊ ወለዶ በሰላም ክነብር ሞትን ስደትን ስቃይን ጠቕሊሉ ከብቅዕ ሰላማን ድሕንነታን ዝተረጋገጸት ምዕብልቲ ትግራይ ንምፍጣር ርሑቕ ኣሚትና ብሓዱሽ መንፈስን ተሓሳስባን ክንለዓል ዶ ንኸውን ወይስ ሎሚ እውን ከምቲ ዝሓለፈ እቲ ኣብ ልዕሊና ዝተፈጸመ ሰፍ ዘይብል በደል ናይ መወዳእታ ፍታሕ ከይተዋህቦ ከምዘይተፈጸመ ረሲዕና ምስቶም ቀተልትና ዳግማይ ንምንባር መሪፅና ሕቶ ህዝቢ ንምምላስ ኢሎም ህይወቶም ዝገበሩ ኣሽሓት መላምል መስዋዕቶምን መቑሰልቶምን ዝወፁሉ ዓላማ ሎሚ እውን ዘንጊዕና ንብላሽ ከነይትርፎ ንኸውን ዝብል ሕቶ ታሪኽ ኮይኑ ጽባሕ ግዜ እዩ ዝምልሶ ዝኸውን እናበለ ህዝቢ ትግራይ ክዛረብ ጀሚሩሎም ግዜ ፈራዲ ግዜ ጅግና ግዜ ናይ ጽባሕ ዳኛ ግዜ ንኹሉ ማዕረ እዩ ነቲ ሓደ ነዊሑ ነቲ ካልኣይ ይሓፅርን እቲ ለባም ሃርኳት ፈታዊ ስራሕ ዝኾነ ሰብ ደቂቓን ሰዓትን መዓልትን ወርሕን ዓመትን ሰሪሑ ሓፂርን ነዊሕን ትልምውፂኡ ብኣግባብ ግዚኡ ይጥቀመሉ እቲ ብሃም ደቂሱ ዝውዕል ከይሰርሐ ዝደኸሙ ድማ ብወለም ዘለም ግዚኡ ይሕልፎም ምስ ሓለፈ ባዕሉ እቲ ግዜ ሎሚ ዝነበረ ትማሊ ተባሂሉ ንጽባሕ እናመዓደወ ዳኛ ተሰይሙ ይፈርደሉ ነቲ ግዚኡ ብኣግባቡ ተጠቒሙ ብዓላማ ዝነብር ናይ ጻዕሩን ድኻሙን ዓስብን ዋይን ሃብትን ዝተረጋግዐ ናብራን እንትሽልሞም ነቲ ግዚኡ ዘይተጠቐሞ ብሃም ድማ ጣዕሳም ድኽነትን ምሲበት ይሽልሞም ክሳብ እታ ናይ ሕልፈት መዓልትኻ ኣኺላ እዛ ምድሪ ትሰናበታ ምስ ኩሉ ማዕረ ግዜ እዩ ዘለካ ኣብ ጉብዝና ዕድመኻ ግዜኻ ብኣግባቡ ተጠቐም ይብሉ ዓበይቲ እንትምስሉ እቲ ሃፍታም እትብሎ ጥዑም ዝበልዕ ጽቡቕ ዝኽደን ዝነበረ ሰብ ግዜ ጠሊሙ ደኒኑ ጠሚዩ ሓመድ እናላሓሰ ክትረኽቦ ትኽእል ኢኻ ቀትርን ለይትን ብሓለውቲ ብዘብዐኛ ዝንቀሳቐስ ብጸሊም መስትያት ዘለዎን መካይን ተሓቢኡ ዝኣቱ ዝወፅእ ብዙሓት ጉንብሕ ጥልዕ ዝብልሉ ዝነበረ በዓል ስልጣን እውን ግዜ ፈሪድዎም ትሕቲ ሰብ ኮይኑ ኢዱ ነድሕሪት ብመቑሕ ተኣሲሩ ርእሱ ድኒኑ ናይ ሞት ፍርድን እናተፈረዶ እውን ክትርኢ ትኽእል ኢኻ ግዜ ፈራዲ እዩ ሕማቕ ኣይትግበር ሕማቕ ከይትረክቡን ዝበሃል ነዚ እዩ እቶም ንጹሃን ዝጨፍጨፉ ዓቕሚ ዘይብለን ደቂ ኣንስትዮ ዴታት ዘበሳበሱ ኣብ ልዕሊ ሰላማውያን ዜጋታት ሓዊ ዘዝነቡ ጨካናት ፍርዶም ቀረባ ኣብ ዝበሃለሉ እዋን ኩናት ተወዲኡ ተባሂሉ ምስቶም ዝሓረዱናን ኣብ ልዕሊና ሞት ዝፈረዱን 360 ከቢቦም ብጥሜት ክንመውት ዝፈረዱልና ሰንሰን ዘበሉና ሰበስልጣናት ውዕሊ ሰላም ክግበር ተባሂሉ ብዜና ክዝረብ ምስ ጀመረ ህዝቢ መወዳእቱ የጸቡቕ ቆይሉ ንመራሕቱ ኣሚኑ ፍርቂ መሬት ትግራይ ኣብ ኢድ ጸላእ እናሃለወም ኩናት ደው ኢሉ እስቲ ይኹን ካብዚ ዝገደደ ይምጻእ እናበለም እዚ ደማዊ ኩናት ሓሊፉ ሰላም ክወርደሉ ብትዕግስቲ ኣብ ምጽባቕ እዩ ዝርከብ ዘሎ ምስቲ ክቐትለካ ካብ ገጸ ምድሪ ኸጥፍአካ እናበለም ከም እንስሳ በረኻ ንበረኻ ዝሃድነካ ዝነበረ ጸላኢ ካብ ስምዒት ወፂኻ ዘለካ ፖለቲካዊ ፈላላይ ንምፍታሕ ኢኒኢድ ተጨባቢጥካ ኣብ ወንበር ከቢብካ ምእንተ ሰላም ምዝርራብ ምኽኣል ዝምስገንን ዝድናኣድን ዋላ እኳ እንተኾነ እቶም ኣብ ልዕሊ ህዝቢ ገበን ዝሰርሑ ሞት ዝፈረዱ ዘበሳበሱ ብሓዊ ንንጹሃን ዜጋታት ዘቃጸሉ ኣዴታት ዝደፈሩ ህፃናት ብነፈርቲ ዘንደዱ በዓል ስልጣናት ሰብ ሃፍቲ ይኹኑ ውልቀ ሰባት ዝግብኦም ፍርዲ ከይተዋሃቦም መሬትካ መሊኡ ሓራ ከይወፀም ዝዓነወ መሰረተ ልምዓት ከይተሓደሰም ማሰይቲ ስነ ልቦና ህዝብና እውን ከይተሓከመም ዝተሰደደ ናብ መረበቱ ከይተመለሰም
ዝግበር ውዕል ሰላም ንቐጻሊ ካልእ እዩ ገዛ ኸይገድፈልና ብልሕን ጥንቃቐን የድልዮና በለም ህዝቢ ልቢ ውዲቑ እቶም ቀተልቱ ዝብልዎ ዘለዉ ኩሉ መሊኡ ከኣምኖም ኣይከኣለን ዝወከሎም መራሕቲ ካብ ዓዲ ወፂኦም ምስቶም ኣብ ልዕሊኡ ብመርዛም ጋዝ መዳፍዕን ታንክታትን ድሮንን ዝድብድብዎ ዝነበሩ ጀነራላት ሰላም ክበሃሃሉ ኣብ ሓደ ኮፍ ኢሎም ክዘራረቡ ዝረኣየ ህዝቢ ኣይ ግዜ ኢሉ ከንፈሩ ካብ ምምጣጥ ወፃኢ ካልእ መማረፂ ኣይረኸበን ሰላም ዝጸልእ ሰላም ዘይደሊ ትግራዋይ ወይ ከየለን ግን እቲ ሰላም ናይ ክንደይ መናእሰይ ህይወት ዝተኸፍሎም ብዙሓት ኣካሎም ዝሰኣኑሉ ብዙሓት ናብ መረበቶም ከይተመለሱ ወፂኦም ዝተረፍሉ ስለ ዝኾነ ፍትሓዊ ሓድነት ተጋሩ ዘጠናኽር ዘላቕ ሰላምን ዕቤትን ዘምጽእ ክኾነሉ ትምኒቱ ካብ ምግላጽ ወፃኢ በቲ ኩነታት ተገሪሙ ኣፉ ብኢዱ ሒዙ ግዜ ይፍትሓዮ ኢሉ ስቕ ዝበለ እውን ብዙሕ እዩ ንዓደይ ንህዝበ ኢሉ ዝወፀ ወዱ ክደሊ ፍቆዶ በረኻ ኸርተት ዝብል ወላዲ ሓወይ ሎምዶ ጽባሕ ክመጽእ ይኸውን መዓዝ ይምለስ ይኸውን ሓፍተይ ብህይወት ትህሉ ዶ ትኸውን እናበለም ኣብ ኣፍ ደገ ገዝኣ ቀትርን ለይትን ክተቋምት ወኢላት ተሓድር ሓፍቲ ከተማን ገጠርን ሸንጥሮን ገደልን ናይ ወዳድሃይ ክትእልሽ ከርተት እትብል ወላዲት ምርኣይ ዝሕክሞ ዝሕብሮ ዝሰኣነ ውጉእ ብኬሚካል ዝተጐድአ ግራቱ ዘለስልሰሉ ማዳበርያ ስኢኑ ጎድኡ ነጊፉ ዝዘርኦ ዘርኢ ዘይብሉ ዝሓርሰሉ ብዕራይ ጥሪት ዘይብሉ ጥራሕ ኢዱ ዝተረፈ ሓረስታይ ተምሃሮ ዘይብሉ ዝዓነወ ቤት ትምህርቲ መካይን ዝሓረሞ መንገዲ ብሰንኪ ስእነት ስራሕ ስደት ዘቋምት መንእሰይ ዕለታዊ ምግቢ ዘይብሉ ማሕበረሰብ ናብ መረበቱ ዘይተመልሰ ህዝብን መሊኡ ናፃ ዘይወፀ መሬትን ሒዝካ ከምኡውን ሚልዮናት ኣብ ትሕቲ ድኽነትን ሕማምን ጥሜትን ወዲቖም ዝረኣየ ንምንታይ ተቓሊሰ ኢሉ ዝሓትት ምኽንያት መበገስን መዕፀውን ናይቲ ኹናት ንጹር ዘይኮነሉ ሕውስውስ ዝበለ ስምዒት ዘለዎ ሰብን ኣዝዩ ብዙሕ እዩ ኣብ ልዕሊ እዚ በቲ ሓደ ወገን ሰላም ክኾነሉ መሬት ክወግሐሉ ሰማይ ደጊፉ ዝጽበ ህዝቢ ንጽጉማት ሓገዝ ተባሂሉ ዝመጽእ እኽሊ ዝምዝበሩ ካብ ኣፍ ስኡናት መንጊጎም ዝበልዑ ናይ ባዕልና በላዕቲ ቐልጢ ተበራኺቶም ስልጣኖም ተጠቒሞም ንሓገዝ ዝመጽእ መግብን ናውቲ ሕክምናን ትምህርትን ዝሰርቁን ዝሸጡን ኣመሓደርቲ ከም ፍልሖ ፈሊሖም ህዝቢ ከም ልቡ ኸይንቀሳቐስ ብኻራና ፈራርሑ ዝምንጠሉ ዝዘርፉ ዝቐትሉ በዚሖም ህዝቢ ልቡ ዕሪፉ እፎይ ክብል ኣይከኣለን ገለገሊኡ ምስቶም ጎመድቲ ሓረርቲ እቶም ዝተወከሉ ሰበስልጣናት ሰላም ክበሃሃሉ ክስሕቁን ክጻወቱን ብምስሊ ብቴሌቪዥን ዝረኣየ ተኻሒድና መስዋዕትና ተጠሊሙ ኢሉ ዋላ እኳ እንተሓዘነም ካብ ኩናት ሰላም ዝሓይሽ ግን በቶም ድሓን ይኹን ንተዓገስ ግዜ ዳኛ እዩ ፖለቲካ ድማ ከምኡ እዩ ዝብሉ ሰባት ተዓብሊሉ ሙሉእ ሰላም ሕዌትን ትንሳኤን ትግራይ ይግበሮ ኢሉ ኣፉ ሒዙ እቲ ዕርቀ ሰላም ኣብ መፈጸምታ ንኽበጽሕ ኣብ ትጽቢቱ ዝርከብ እቲ ብዛዕባ መጻኢ ናፃ ሃገር ትግራይ ዝሓስብን ዝጭነቕን ሰብ ድማ ሕዝቡን ከም ቀደም መበገስ ቃልስና ዕላማና ተዘንጊዑ ምስቶም ቀተልትና ኣብ ሓደ ሃገር ዲና ክንነብር ወይስ ከምቲ በረኻ ዝወፃናሉ ደቅና ዘጋድልናሉ ናይ ዘመናት ሕልምና ዝገሃደሉ ናይ ናጽነት ባንዴራ እንተኽለሉ ናይ ባዕልና ሃገር ኢና ክንውንን እዚ ውዕል ሰላም ኣንፈቱና በዩ እንታይ እዩ ዝልና ክመጽእ እናበለም ኣብ ሓሳባዊ ኹናት ዝወደቐውን ብዙሕ እዩ